እንታይ ዝበሃል ዘሎ ኣሕዋት ጀነራል ጻድቃን ምስ ኣባላት ብርጌድ ንሓመዱ ተራኺቡ ኣጆኹም ኢልዎም እናተባህለ እዩ ጀነራል ጻድቃን ኣብ አዲስ ኣበባ ምስ ዘሎ መራሕቲ ብርጌድ ንሓመዱ ተራኺቡ ከመይ ዝተመኻኸረ ተፈሊጡሎም ካሊእ ድማ ኣባላት ብርጌድ ንሓመዱ ዝተዛረብዎ ንእሽተይ መዘራረቢ ዘረባ ኣሎ ብዛዕባ ንሱ እውን ገለ ክንብል ኢና ኣነ ጸሊ ዘለኹ እቲ ኪሮስ ኣስፋሃድ ይበሃል እንድሕር ረኺብኩሞ ፋስ ጌርኩም ኣብ ክልተ ቁርጽ ተፈናቐልቲ ወገናት ምዕራብ ትግራይ እውን ብፅሑልና እናበሉ እዮም ነዚ ህዝቢ እዚ ግን ብሰልኪ ንሃትኩም ድኽመት ኣብ ዘይኮነ ዓዘቕቲ ኣትዩሎም ሕጂ እውን ክምሕፀነኩም እየ ዝደሊ እስካብታ ንኸይድ ከምኡ ድማ ጓራያ ትብሎ ዘላ ሕማቕ ዘረባታትን ገለን ካሊእ ርእይቶና ክንህብ ኢና ኣብ መቐለ ተመዛበልቲ ኢና ልብሉ ብሽም ተመዛበልቲ ዝሽቅጡ ሰባት ሰላም ክቡራት ተኸታተልቲ ሎማዓንቲ እውን ከምቲ ልሙድ ሓደ ክልተ እናበልና መደብና ጀሚርናዮ ኣለና ንዓኹም ዘስሕቑ ዘዝናንዩ ከምኡ ድማ ዘምህሩ ምድላዋት ሒዘ መፅእ ኣለኹ ክሳብ መጨረሻ ምሳኺ ክፀንሑ እናተላበኹ ድማ ሓድሽ ቤተሰብ እንተሃልዩኹም ሳብስክራይብ እናገበርኩም ከምኡ ድማ ላይክ እናገበርኩም ናብ ብዙሕ ክባፅሕ ግበርዎ ሕዚ ናብ ናይ መጀመርያ ምድላውና ከሕልፈኩም ሰናይ ምክትታል ሙሕዝ ናብ ናይ መጀመርያ ምድላውና ክወስደኩም እስኪ ሓንቲ ናይ ስትሪት ኢንተርቪው ላብዚ ኣብ መንጎ ሓደን ክልተን እንታይ ኣሎ ይብለና ኣሎሞ እስኪ ንስማዕ ሞ መልስና ክነቕምጥ ኣብ መንጎ ሓደን ክልተን እንታይ ኣሎ መንጎ ሓደን ክልተን ሓደ እዩ መንጎ ኣይ ምንም ኣፈላላይ የለን ሌላ ሓስባና ኣብ መንጎ ሓደን ክልተን ቁጥሩ ዲ ኣብ መንጎ ሓደን ክልተን ስታይ መንጎ ሓደን ክልተን ኣሙንታይ ክሉ ኣፈላላይ ቁጥሩ ተኮይኑ ደስ ይማል ኣሎ ኣሕዋት እንታይ ነዚ ነገር እዚ እንታይ ዓይነት ሕቶ እዩ ኣብ መንጎ ሓደን ክልተን እዚ እንታይ ኣሎ ኣነ እውን ኣይተረድእን እቶም ሰባት እንታይ ተረዲኩም ተኮይኑ ፕሊዝ ኣብ ኮሜንት መልሱ ኣቕምጡልና ዋ እዚኣታ እያ ኣብ መንጎ ሓደን ክልተን እዚ 1.1 ድዩ 1.2 ድዩ 1.5 ድዩ እዚኣስ እንደ ኣይተረድእትና ንሞስ ክዳሓን ኣብ ኮሜንት ሴክሽን ማቕምጡላ ኣሕዋት እስኪ ሕዚ ከዓ ድሓን ሓንቲ ሓፍትና እኒኣ ኣብ ሶሻል ሚድያ መፅን መቸም ብዙሓት ኣሕዋትና እናተቐላላዕን መፃሉ ናይ ኣከዳድና ስርዓት ዘይሕዛ ኣሕዋትና ኣለዋ ማለት እዩ እስኪ ንዓ ከሪአኩም እሞ ገለ ክንብላ ኢና شوالو لي السخي دفت روحي مسكر مسعد القدم شامو الفقر نسين بر داير مسخي أحوات ኣብ ሰዓት እዚ እንታይ ዝፍጠር ኣሎ ዘን ኣሕዋትና ሲ ባዕለን ክብረን ንእሸይ በቃ ትሕት ዘብላሉ ሰዓት ይመፀናሉ ይመስለኒ እንታይ እዩ ክንዲ ትሽፍንፍን ኢልካ ክንዲ ምምፃእ ሕፍረትካ ሸፋፊንካ ክንዲ ምምፃእ ሲ ሕፍረትካ ገላሊፅካ ናብ ካሜራ ናብ ቲክቶክ ምምፃእ ስልጣን ዝኾነሉ ግዜ ኣቶም ሰባት ኣብ እንታይ ኢና በፂሕና ዘለና እዚ ነገር እዚ ሲ ኣብ ኩላትናስ እንታይ እዩ እንታይ ዓይነት ኣስተዋፅኦ እዩ ዘለዎ እንታይ ዓይነት ሕማቕ ጎኒ ኣለዎ መቸም ንዓኹም ይርዳእኩም እዩ እና ያው ስርዓት ንእሸይ ተንመሃር ይኽብለኩም ዝደልስ ክዳሕን ሕዚ ከዓ ናይ ስዑድያ ወዳት ዘማረርዎን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣለዋ እስኪ ንስማዓያ ሞ ገለ ክንብላ ኢና ናይ ስዑዲ ደቂ ተባዕትዮ ይባል ጥዕና ኣለኩም ዶ ብስሩ ጥዕና ኣለኩም ዶ እትም ህዝቢ ታም ኮይኖም ሰው ተቐሚጥኩም ሰበይቲ የብልናይ ኣጥኒስኩም የጥነስና 4-5 ኣጥኒስ የብልሞ የጥነስ ኮይን ምሕድ ጥሕድ ዋትም ህዝቢ ግደፉና ዋ ታም ኮይንኩም እጥርጥር ደውና ነቕረድና ንበልና ስ ሰኣይቲ ሕዛ ደውና ነቕረስቲ ደውና ክንቀርደ ዲኹምና ዋይ ኣነገመን እዩ ወዲድካ 5-6 ዋላ ሓንቲ ሲንግልየ ኣነ ወሪድ ሃገርና ኮንሕናስቲ ደርዘን ወሪድኩም ሲ የብልና ዋላ ሓንቲ ዋላ ስዕድ ደቂ ተባዕቲ ግን ግደፍስቲ ውነጎሩ ግደፍትም ህዝቢ ኣሕዋት ኣቱም በይዘኹም ኣታ ኣቱም ኣወዳት ናይ ስዑድያ ግን ፕሊስ ደቂ ኣንስትዮ ተማርሩ ኣለኹም ፈሪሕና ብሰንካ ወዳት በኣኹም ፈሪሕና ንሕና ጠጠው ኢልና ክንቀሪ ኢና ብደውና ክንቀሪ ኢና ደርዘን ወሊድኩም ኣይወለድና ንሕና ሲንግሊ ናይ ትበልዎን ኣቱም ሰባት ኧረ በይዘኹም ስርዓት ሓዘቱም ሰብ ደቂ ኣንስትዮ እኮ ተማሪረን ደርዘን ወሊድኩም ሲ 4-5 ጥኒስኩም ከኣሲ ኣነ ምንም የብለይን ሲንግል ብስሮ ይጀምርኩ ገለ ዝበሃል ነገራት ኣሎ ይበሃል ኢሎሞ ዋ ሕደጉ ንተሓላለ ንተሓሳሰብ ዘን ደቂ ኣንስትዮ ናይ ንፀርፅራ ኣለዋ ብደወን ከይቃርያ ሕደጉ ኣይትጨክኑ እቶም ሰባት እስኪ ሕዚ ከዓ ድሓን ሕዚ ከዓ ትግራይ ድሕሪ ጦርነትን ቅድሚ ጦርነትን ከመይ ከም ዝነበረት ዘብራህረልና ሓደ ምስላዊ ትርኢት ኣሎ እስኪ ናብኡ ክሕልፈኩም ክቡራት ቤተሰብ ትግራይ ቅድሚ ኩናት ከምዚ ቆልዓ እዚኣ ነይራ መችዋ እዩ ነይሩ ድሕሪ ኩናት ግን ረእይዋ ኣሕወት እዚኣ ትኽክል ብልክዕ ዝተገለፀት ትግራይ ኣነ በቃ ቅድሚ ኩናት ዝነበረት ትግራይ ብጣዕሚ ፅቡቕ ዝነበረት ኣብ ፅቡቕ ስታተስ ዝነበረት እያ እታ ድሕሪ ኩናት ዝመፀት ከዓ ዝተለሓሓፀት ዋላ ሓንቲ ትበሃል ትጠቅም ነገር ዘይተረፈላ ትግራይ እያ ኮይና ዘላ ሞ እዚ ሓውና ትኽክለኛ ዝኾነ ትርኢታዊ መግለፂ ሂብና ዘሎ ማለት እዩ
اسكي نحن نقصل نعم ياي نوري واي معكركم دا جبرر نكا ياي نوري واي ايش تاي نوري مستر اقلت عياش اسكو بعض خلو وصز بحال لهم كنت حبيت عياش نيرو ماشي يقول مسالو مساينو قرميني وي احمد خمزيها يا بقى يملس مت يولو محرموس تا قطتا رياكشن استرخبت لا انكم مسغنونيا تاي بحال كوين كم خمزه عينت خاب شعن وشع زهبك غبره ملزي يمحرنا يزبل كم خمزه عينت قاع زبلك مالتي اسكي دحن حز خا عنده تاي زبلع زلو سلات اديو قسط اديو وي خاتاي بطريو مالتي اسكي نرايمو حدا قال خنو بلاينا اتو احمد سلات بطريو يبلع ديو خمزي اتاتاينا نغوراتهم سبات እዚ ሰብ እዚ ግን ሰብ ይናበልና ይቀሲሉና ወልድ ኣኒማል ይዝغير ዘለቱም ሰብ ናብዞም ቬጀቴሪያን ዝበሃለ ኣኒማል ተቀይረሉ ማለት ይምበር ኣብ ላይ መጽያ ሙኻ ዘይብልዓ ትበልዕሲ አንቱም ሰብ ኣነስ ተሓሰብ እንታይዱ ጨው በርበረ ከገይሩሉ ዲሆን ለሚን ገለስን ይሸይጣ በብልሉ ዲሆን እዛ ነገር እዚኣ ተተሓሳሲባት ናቱም ሰባት ዕንዱ በሰላም ሓዲሩ ታል ዩዝ ነገር እዚ ብጥሪኡ በሊዕማ በሰላም ሓዲሩ ከም ዘይኸውን ርግፀኛ እስኪ ደሓን ሕዚ ኸኣ ኣብ ቁልዕነትና ኣብ ዓመትና ዝተቆረሰልና ሕምባሻሎ ከመይ ይቆረስ ከም ዝነበረ ኸ እስኪ ንርአየን ካብ ዘና ዲ ኣሕወት እስኪ መለሉ እስኪ ኣብ ዓመቱ ከምዚ ኣገይሩ ሕምባሻ ኣብ ዝዋኑ ዝተቆረሰሉ ሞ ዘሕመሙ ማለት እዩ ከም ዘነዲና ሕዚ በሎ ኢለን ሓዲገን ኣነ ዛጓልን ድሓር ከዓ ትርእይዋ ኣለኹም ሓንኪሳ ዓሪፋ በቃ ሕቆያ ሴረና ወይ ማሓረና ወይ ተዓመት መኽባርቲ ናይ ወለድና እቲ ሕምባሻ ብዝባንካ መቁራስ ብጣዕሚ ደስ በሃሊ እንድዩ እቲ ስነ ስርዓት ዘለዎ ቆራርሳ ከዓ ዝያዳ እዩ ደስ በሃሊ ኣሕዋትሞ እስኪ ድሓን ሕዚ ከዓ ሰበር ዜና ኢሉ ሓደ ሓውና ይዛረበሎ ኤርትራዊ ክነግስ ጥዑይ ስልጣን ክሕዝ كغير يقولون يبلنا له موسك نسمع يسك تاي حما جزي زلونا قط حما جزي بصحيح يوم سلازي انا ني ايرتراوي ابزع عالم ايرتراوي كنقص كمزي ولد احنا عمله تصلت تقبل ايرتراوي حلفنا تحزو كلمه دو خوينو لعل سبو لعل زي علامات تزغو نيرو متفقنا نيرنا ايرتراوي كدكر حدلو ايرتراوي اما خلا مناورو نبرالو اما طمي يقول اما طمي يقول اما كلام مناورو نبرالو ايرتراوي ناكلت تبكت حتي سراوي كني ايرتراوي كلمان يرترو أبي يتفاضل هيكا تموت كل خمس متكا فوتو كاي مسمتكا قال وضع خفل الكاي مسمتكا أبو سريبة شجرات مكران كلها أو تتحللها شجرة بدي أصير بينها 11 كلها هنكا حليب كاي توهامنيها أبدي حجيب زي عالم زي تم كفان دهونا عالم شاكا دهونا عالم زي شاكا أنا تعيدنو يرترو دي بلا خطر مسألة تزمنيرو أمون البلوك مالهم سريحة نايم بيت عند يومني لذا جزء أمور تكلم مبنيرا يرترو زي بلا خطر ما تقول نيرا بلوك مالهم بقى تعيدنو مليونات جنزم نزلون جزية تحقر تعملوا تحقر ما تعملوا يرترو دي بالبوت أبيتر مسوعش أبى هذا كتر أحمد زحونا تايدكم غيركم وانتاي بديلكم زغنا خوينا يتغاغين تي اب تግራይ ብቻ ዘይ اب ኤርትራ ብቻ ዘይ ኮነሲ እቲ ነገር ንሱ اب تግራይ ውን እዩ ልዕሊ ኩሉ ኮይኑ ዘሎ ብሰዓት እዚ ኣሕማቅ ግዜ ካይፈትወ ካሰብ ኣፍታ ጽቡቕ ግዜ ግን ኣፍታ ሓቢርካ ክትበልዕላ ክትጸግበላ ክትጻወተላ በቃ ኩሉ ጽቡቕ ነገር ተሕልፈሉ ትኽእል ነገር ግን ይባኣሶቶም ሰባት ንኣብነት ክህበኩም ትግራይ أفتح خوينات وان كله يتحابر يتحجاجز يفوتو ينيرو دحرو خوينات سلام مسمصخه كله ننبعلو ጫጭ ረንጋሕ ወጽዩ ማለት እዩ ተባኢሱ ተጣፋፊዩ በቃ ታይሞ ብቻ እንደይ መግለጽ የብለኝ ነው ዘሐውና ኤርትራውያን ዘይብሉ ከተማ ጫካ ኸይደ ከነብር ዳአተ ኾይ ነበር ገለ ይብለልሞ ዋ ደጉ ናይ ሕዋት ፍቅር ለጉስሉ ዘሐውና እዚ ታይሶ ዘሎ በዓል ምስ በዓል ጫባ ከነብር ይዝብለና ዘሎ ዘሐውና እዚ ዋ ከማ ይባሃልን እስኪ ደሓን ሕዚ ኸኣ ናይ ተሚር ይተሎ ተሚር መቸም ትፈልጦ ይኹም ኣባል ብርጌድ ሓመዱ ናቱ ይተሎ ሰሚዕና እንመለስ እስኪ ስለዚ ኤርትራው ሲል ለቃሉ ኻደ ወላ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ይሕሽሕጅ ትቢ ኤርትራ ዘሎ ሰብ ስለዚ ኢትዮጵያ ኣነሲ ንኤርትራ ሕጅስ ከይትወር ገለገላ ኢለ ኣነ ዝስኮፈሉ ኣብነት የለን ሓደ ካልኣይ ወላ ካብ ኣንጻር ሻዕብያ
نعم نتصبح نقصي مس إثيوبيا خونك مش عبيان تعاليها شلوس ني إثيوبيا قتك على سايح إيش كاب مش عبيان حج ترى خلنا ولا إثيوبيا نعم نت حسب حزاس نعم نتسي أي واتني ولا أنتي ويس خون نعم ندح مس إثيوبيا شو زي راد وخنتات أنت تفتي روسي كاب حج نسيس شو ني إثيوبيا قتك على سايح الكاميرا ترى عوض تايني زنجرزي تايو زنا تمي حسب سمعهم ولا هم جاب سكريت هاولو زنجرزي سما معلولة تهانو ويكا تقاومو دهم ويكا تايو سكناتكم ريتو هاولو أنا بزنجرزي ريتو خاب مهاب قوت أبني نعهم ريتو سكي كيف نسخاتكم ريتو هاوسك سكر حن حزقة أبونا يونس زولو نجرلو بزعبا كيروس أسفا مالتي سكن نسمع عيمو نشي مسحة تلا زهاد أنا تسألني زلوكوتي كيروس أسفا دبهان نحن بومو فاسيركم أبلتين ورس أبلو كفو لك هاي وزن لك خدم ربي شومنا هكذا سيدنا ربي شومنا دون أقول سيفو ما يقولوا أمبيبو ما يقولوا أحمد أنت تفكروا دا أبونا يونس تقطع ميم زلوا بلعلك كيروس مو معزيو خمسة عين الزرابات خمعزنا وزي موتسي دك ختما دك هجرسب قلم قلم بالمفلي ليت باي خلنا أنتم أحمد أي خميس ولا نجاري مش هزرو سمعهم ولا هم سخاتكم ريتون هاوكم له حزقة أسكي الحل ميرحونا بزعبها فرز ولا قال له اسكن اسمعي إنويس دانجر نيوت بغير أبغى هفارا له كل نجار قدامي كنا يفارا سجد كل نجار بيرسونال يزوس كل نجار بوم يزوس إسحاق زار جنها جنرالي فارا حسبه بيرسونال إذا يبدأ شجر هفارا الكاس أتفهم شنو بصير تحزو أجوها بتصير عها يقول كلها هنا أبغى له بوينت فارا سلسلة فارا عليه تاوي أو رجوا هاي مرة أبزن سلسلة نجار أتروح بوسر فارا أوكي تام أبينا كتمان عالمي وعالم داس يكونن ولا جابان زنبر عب جابان بوين عليه تاوي هاي مرة أو رجوا تقولي فارا ولا عب أمريكا بوين زن سلسلة زلوا فارا أبي أتراها هم مالي توجه فارا نيوت حدقين زيا أسمر لا أسمروا لا هم زي أحوات فارا مالت فارا كان بزحنا جركا إزاس أنا كيولنا له ميري كفارا نتنقى أحوات سكر حن حزق أنا وكلا رح فتنا خلنا نوصلكم ودات لنا لقى اسكي نسمعيا والد نسأل أمنا ودات ستايل حاجة أرقى سرة ماشي خال أي طبق زويلة بودي تيشرت خمزينا من أصحابك غير كاز مسخات مثل ما يقولكم تتواصلكم كم نايدك أنا استاذ عبي رجل زلي مثل بتعمي زتصل سالساين وين تخو حالة سألت ولا ودي أبد رابعين كم قلنا حنجا من جزء زحودي ناي إذني ناي كساد ناي إيد ناي إجر قلت قبره بتعمل تصلق بتعمل جنس سر غيركم وي تيشرت وي شميز غيركم حنت ساعات غيركم أخليون لكم لنا وقت مسا خمس عايق نقرأكم أحوت أتاخد ديك زي نقرنا كلا راسي كن ديك زي أنا أودات كتمكر مو سمعوا عنده بليس أتا سمعوا واحد هذا ما علت تقييمكم كترهوا تخوني يا أخو محوات بس كده حنحزق تمزابلت معرب تجري يحزون أوياتهم ناقلوت بلوسنا عدنا ناولي أم نفتاز الفرسة أبرونا بلوسنا ناولي أمه أبزي له حنت أدى بس كان اسمع عينه تماليزنا قانا راح لازم بسنك ناكم تخمتي بسنك ناي مالهم تخمتي يكون إحنا ما زين أساسا نسينا ما لهم كنت أساسا نيرنا نزل نزل زين بسنك نهاتكم تخمت لازم يكون عزبتي أعطينا حجون كم حسنا كل أزداني إسكافان غير وإذا رفض لاركي ينقر له على رأيين زمك تنسلو زين كرأيين حتى العين بالمزار يحفرنيو بحتى وقت المضيقة يحفرنيو أي يحفرن زين كرأينا شكرنا فلتالنا مكرانا رأيو قمنا سمعنا كنت خيطرينا أتم راح تتبعنا يا أخذ الناس العين حزنا يا أخذ الناس العين مهرنا طرنا فين دلل حجون جينك بسلام وزيتا تماساسينا نحنا مسخية كل كيفنا نقزعنا نفت زفرس عبدنا علمنا زودنا يمرتنا تسبخين داقيرنا لنا وسكسكا مرت حورا حتى أنا كشوف بالكلام مش هذا كل ليز البكاي سخنوني تعموهم زي قزم زي ورقة زي مش هذا زي سريتهم زي حفص كمدو زلنا مرقت انتايو كابزخون يكون بطا بحق منقسنا مسارت تقراي تبعيلو خابز تخلله زخون يكون وراريخ وصء اللو فدرال منقس حلافنت كاين دابلنا يينا نير كلهم مدرها استمزاول حزبنا بيني يكون
مسوك كبابي وزر حزبي كنا ما يتكلنا كمدب بزعبا شجرو بزعبا مكرو بزعبا نبرة زرلو حسون نبرة إزارة بيجن تقدم ودمي تحلو ولا يصير نبوسنا خملة سونس ودمنا تحلو ولا نايدي كل جزية زقرب زي أمون قط حزبنا أمون قط حزبنا أمون قط حزبنا أمون قط ودمنا زرلو متسساري زري ወይ መከራታት ሰምዑ ኣለኹም ዲኹም ብፅኢት ሞንጆሪኖ ደኸነ ብላቶም ኣሕዋት እቲ ተፈናቐለ ህዝብና ሲ ቅድሚ ንሕና ንምምላስና ሲ ውድብና ትድሓን እዩ እያ ዝብል ኧረ በስመ አብ ኣብዚስ መዓት ዘረባታት ክዛረብ ነይረቶም ኣሕዋት ግን ድሓን እስኪ ድሓን ንሕለፎ እስኪ ሽተት ንበል ጓራያ እስኪ ንስማዕ እያ ተመዛበልቲ ኢና ልብሉ ብሽም ተመዛበልቲ ዝሽቅጡ ሰባት ሎማዓንቲ ናብና ወዲ ወረደ ቢሮው ሰይሮም ኣትዮም ወዲ ወረደ ግን ኣጋጣሚ ተገለይ ብጫማ ኮቆ ግደየን ሓሲበን ነይረን ተገለየ ካብኡ ምኽፃል እንደገና ኣብቲ ሰለማዊ ሰልፊ ዝነበረ ጉዳያት ኤድኒ ትፈልጥ ይኸ ወደ የለ ዝመስፈይ ኤድኒ መስፈይ እሷ ኢደን ሒዘን ምናምን ካውለሎ ብዙ የንከባልያ ብዙ ሌሌ ጭራሓ ከምዝሌን ግንባርን የምትል ብዙ ላ ጭራሓ ብግንባርና ትፋፋ ያላብዝ ጊሄር ገለ ብቻ ልተወናደበ ነይሩ ነገር ግን እዚ ኣብ ልዕሊ ህዝቢ እንደርታ ዘለዎ ንዕቐት በተለይ ብስም ተመዛበልቲ ኢና ላብሉ ዝሽቅጡ ደቂ ካድረይ ናሕወሓት ጫፍሪ እስካዕ ሕዚ ኣሕዋት ሙሉእ ምስ ሕሉፍ ሓሊፍና ስደተኛታት ምስ ናይ እንደርታ ህዝቢ ክነባእሶም ንሞክር ኣለና ኧረ እንታይ ዓይነት ውርደት ናይ ትግራይ ግዜ ይበፅሕኒ ኣብ ሰዓት እዚ ኣሕዋት ኧረ ቤዛ ከምዛ ጓራያ ትበሃል ንእሸይ ልብትሃል ኢክስ ተረጋጊዕ ካሊእ ዓይነት ቃል ዝተቃለስ በሉልና ህዝቢ ምስ ህዝቢ ምባእስ እኮ ነውሪ እኮ እዩ እቶም ሰልፈኛታት ናብቲ ናብ ፕሬዚደንት ኦፊስ ምእታዎም ጌጋ ብርግፅ ተኾነ ግን ናይ ህዝቢ እንደርታ ገለመለ ምሳቶም ፀጊዮም ገለ ኧረ ከቢድ እዩ ስደተኛታት ተፀጊዖም ዘለው ስደተኛታት ምስ ህዝቢ እንደርታ ክተባእስ መሞከር ብጣዕሚ ግፍዒ እዩ ሕወሓት ስልጣን ንምቕፃል ዝኸድዎ ኣለዎ ኣካይዳ እሞ ህዝቢ እንደርታ ናብ ማቱ ይኸዳ ናብ ማቱ ወረባ ኣብ መሬቱ ኣብ መረበቱ ኣብ ዓዱ ሰላም ኣሲነን ከምዚ ገይረን ደምፂ ኣለዋ ማለት እዩ ተመዛባሊት ኮይና ተመዛባሊት መሲላ ትኸዳ 4 ነጥብ ህዝቢ መቐለ ይኹን ህዝቢ እንደርታ ለፍሮዮ ንብረቲ ለፍሮዮ ሃፍቲ ናሙዳ መሰል የብላካ ሕማራት ትምፃ ካጅ ንቁልቋል ትምፃ ጉዳይና አይደለም መዓዝያ ፍሪሳት ትጓለ በቃ ካውን ኾነ መፂኻ ተፀጊዕኻ ከፍትብል ለወልኻ ሰሚዕኻ ለሃውኻ ለኢኻ ሱቅ ትብል ካብኡ ተረፈ ግን በዓል ዓዲ ወዲ ዓዲ ከማ ዓይነት ክገብር ለይኽኣለ መንገዛ ዓዲ ላ ተገረፈላ ተቃጥቀጠ ተመዛባልየ ብልብል ሽማሽም ሸቐጥ ተውሂቦም ልወድባት ላባረርካ ተመዛባሊ መሬት ትግራይ እንደርታ እኮ ሰብዓ ካለ ጉሙል እቡእሉ ኣሎ ተመዛባሊ ልምንታይ መስልኩም መብጥሑ መድሪ ተውሂቦም لمتى تبغى مسلكم؟ أولها اللي متقطع عنهم كوي أولها اللي يصير بسبب الكوير لهم كوي بلان تتحسوني تفضل راسي؟ أجزء ما هذا. شوف أنا كي حد زي تيس كيلو زم جنرالات ما زال تدي مش كذا نيومينا نيوم بعد حدار مو جزء ما يولي يوم تعيزي وتراف هالشجع تعيزي هذا هو الدور دخل يا أخواني كده بصل لما يخلي كون عم كستيم سلكو سويتش أوف حنقول حرار كاولا لك كم من يوم كم اللي دبرت إن قدم ساتم سلسلتان قينو سمع عرب خينو بدل وبدل عزقرم تحزوا أنا والدور ده هذه إنفورميشن تبالي لا شاي بناي لا وقتها توكم مسكين كويس أو أصلي كويس جاكيت إذا من خدنا يرمى تاي لو جزء يخدم بقى مسؤول وقوله صايستين قريرنا جاكيت نصدادي يرجو صدق بقى راي ستمس جاكيت درهم خدنا يرمى وي أرجعش أرجعش يقولوا نجار إلى إنه شيء مسح أكو خدناكم إلى إخواتنا وزمت أيامبر قمنا نجار زلوا زربا خويني هون نكرت أقول لكن إيش كنت سأقول إلى سلزم تحوي إسكذا حزين أفتوا قدينا خطوكم جنرال أدكان مس أولاد برجيد نحمد أو أديس أبا تاريخي ويبهال لموسكي سنسمعه جنرال زارقان أبو أديس أبا مثلو مرحت برجيد نحمد تاريخي وكامز تمخاخرة تفلت اللهم جنرال زارقان لومي مسمى مربينا قبرز قابيرن كيروس أسفان السرحة بخينو مرحت برجيد نحمد أبيك أتصاليم أنصار هكدف نسقبرو وقالتيم جنرال زارقان كل مداود قاف خمس قبر اللهم قال أتي لهم اللهم متحاوري سماو معبل برجيد نحمد سخنا مربينا قبرز قابيرن أبز حلفة سومون أبو أديس أبا زعتو خينو مسك الدماء مستر أبي أحمد تاريخي ودما أبو داير
ኤርትራን ኣብ ጉዳይ ምንቅስቃስ ብርጌድ ንሓመዱን ሰፊሕ ዘተ ገይሩ ነይሩ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ናብ ከቢድ ብርኪ ኣብ ዝተሰጋገረሉ ግዜ መንግስቲ ኢትዮጵያ ነተቃዋምቲ ስርዓት ግደፍ ዝኾኑ ኤርትራውያን እናኣከበም ንቐጻሊ ኣብ ኤርትራ ክህልዎም ዝኽእል ግደን ኣስተዋፅኦን ምኽክር ይገብረሎም ዘሎ ኮይኑ ተወሳኺ ድማ መንግስቲ ኢትዮጵያ ንመራሕቲ ብርጌድ ንሓመዱ ዝኾኑ መናእሰይ ኣብ ኣዲስ ኣበባ ከምኒ ጀነራል ጻድቃን ዝበሉ ምስ ሻዕብያ ፍሉይ ቂምን ጽልእን ዘለዎም መራሕቲ እናላኸም ፖለቲካዊ ስልጠና ይህቦም ዘሎ ኮይኑ ምስ ኤርትራ ኣብ ዝግበር ኩናት ድማ ነቶም ኤርትራውያን ሙሉእ ዕጥቅን ስንቅን ከም ዝብጅተሎም ድጋፍ ከም ዝግበረሎም ቃልኣት ኢሎም ከም ዘሎ ኣሕዋት ነዚ መስል ጀነራል ጻድቃን ምስ ወፍዊን ምስ ኪሮስ ኣስፋን ኣባላት ብርጌድ ንሓመዱ ኣመራርሓን ማለት እዩ ኣብ ኣዲስ ኣበባ ተራኺቦም ኣጆሆም ዝብል ተስፋ ከም ዝተዋሃቦምን ኣብ ጎንኹም ኣለና ንሕግዘኩም ኢና ዝብል ከም ዝተዋሃቦምን እዩ ዝነገር ዘሎ እሞ ኣነ ልማዕ ዝነበረኒ ምድላው ብዛዚም ኣለኹ ክብራት ተኸታተልተይ እዚ ምድላው ዝተመቸኩም ድማ ሳብስክራይብ እና ላይክ እናገበርኩም ኣበረታትዑና ክብለኩም ይደሊ ሰላም